زندگی شمع کی صورت خدایا میری۔ زندگی شمع۔ ضلع خضدار کی تحصیل وڈھ روستم آباد گورنمنٹ بوائز پرائمری اسکول کو مڈل اسکول کا درجہ نہ ملنے کی وجہ سے ہر سال کئی طلباء و طالبات آگے کی تعلیم حاصل کرنے سے محروم ہیں۔ کنا پن علی عبدالحکیم، روستم آباد اٹ خوانیوہ، پنچ اسکا خوانینہ، اوکا مستی داڑے خواننگ اف۔ حکومت آن دا عرض ءِ ننا the school ءِ مڈل کیر، ننا خواننگ جاری مرے۔ گورنمنٹ بوائز پرائمری اسکول روستم آباد وڈھ میں بچے پرائمری پاس کر کے مزید تعلیم حاصل نہیں کر سکتے۔ تعلیمی سلسلہ رک جانے پر بچے اور بچیوں کا تدریسی استحصال ہو رہا ہے۔ اصل ننا نقصان ہندا وجہ غان مریک، داڑے ننا چنا تے تعلیم مفک، ہندا وجہ غان کہ ننا اسکول نا نن the middle کننگ نا کئی گورنمنٹ آتے اپیل کرینن اور مظلومی حیثیت اٹ فریاد بھی کرینن کہ بھئی ننا the school ءِ کرے مڈل کبو، تانکہ ننا چناک مستی ہشت اسکا خوانیر، اوکا پدا اوفتے ٹی ہمو شعور پیدا مریک۔ داکا وڈھ کرے 75 کلو میٹر ءِ اور بیلہ 75 کلو میل ءِ۔ ننا مخلوق معاشی حالت ٹی بے انتہا کمزور مخلوق سے۔ ہرا چناک کرے داڑے پنچ اسکا خوانیانو، او پدا اوفتا باوہ غاتے تو، اوفتا ورث آتے تو ہندا حیثیت متنے، ہندا گنجائش متنے کہ نن تینا چنا ءِ ہندا خرچ ءِ تین، او بیلہ ٹی کائے تعلیم کے یا وڈھ ٹی کائے تعلیم کے۔ ہمونا وجہ غان ہمو چناک نقصان کرینو، داسہ ہوٹل آتا کرے پلیٹ سلیرہ یا لڈ میڑیرہ بہا کیرہ۔ متعلقہ اسکول میں ایک استاد تدریسی سرگرمیاں سر انجام دے رہا ہے، جبکہ تین اساتذہ کی ضرورت، جبکہ بچیوں کے لیے الگ استانیوں کی ضرورت ہے۔ اہل علاقہ اپنے نونہالوں کو زیور تعلیم سے آراستہ دیکھنا چاہتے ہیں۔ ہمے پنچ جماعت اسکول خوانانٹ، ایلو ننا 25 سہیلی ارے، او بھی پنچ جماعت خوانانو، اوکا زیادہ نا ننے طاقت اف وڈھ آ بیلہ غا ہننگ نا۔ ننا اسکول دا روستم سائیڈ ئنا مڈل، دادے مڈل کیر۔ ننے اوکا مستی طاقت اف، 25 مسڑ ارے، اوفتا زندگی خراب مس، پد ئنا تا بھی زندگی ہمون خراب مریک۔ مختلف علاقوں سے بچے اور بچیاں یہاں زیر تعلیم ہیں، کیونکہ آس پاس کی زیادہ تر اسکولز میں ٹیچرز یا بنیادی سہولتیں نہ ہونے کی وجہ سے غیر فعال ہیں۔ 3 سال کہ مریک کنے the school آ خوانفنگ ٹی it, اور اوکا مون ٹی the school ہراس نان فنکشنل اسک دائے، تو جو ہی داڑے بسٹ دائے، دا بستی نا دا چنا اور مخلوق نا زیہا محنت کریٹ، کوشش کریٹ کریٹ، دا چنا تا تعداد ءِ داخس کہ ایسٹ دائے۔ داڑے آبادی ہُرس سر بھاز زیادہ ءِ، اور اینو چنا تا تعداد تقریباً 500 پارہ دائے، بلکہ دا علاقہ ٹی اور بھاز زیادہ تعداد دائے۔ اگر داڑے the middle مرے دائے تو تعداد 500 آن بلکہ زیادہ مننگ کیک۔ اور ننا دا اپیل ءِ دائے اور دا چنا تا زندگی اور مستقبل ءِ بچفے اور دافتے نقصان آن بچفے دائے کہ اور دا چناک اور تاکہ پنچ آن پزیری مونی تینا تعلیم ءِ جاری تخر اور تعلیم ءِ خیرآباد کپس اور مایوسی نا شکار مفس دائے۔ وزیر اعلیٰ بلوچستان، وزیر تعلیم، سیکرٹری تعلیم و دیگر علاقائی معتبرین سے درد مندانہ اپیل اور گزارش ہے، اس مسئلے کی طرف توجہ دے تاکہ بچے اور بچیوں کو اگلے تعلیمی سال میں اساتذہ اور جائے تدریسی کی کمی محسوس نہ ہو۔ کیمرہ ٹیم کے ہمراہ میں ہوں اطہر مینگل اور آپ دیکھ رہے ہیں OBN Urdu.